سبحان الله صحيح مسلم ۾ حديث آ حضرت سيدنا ابو هريره رضي الله تعالٰي عنه ٿو روايت ڪري المسلم اخو المسلم هڪڙو مسلمان ٻئي مسلمان جو ڀاء آ. ڇاهي؟ ڳالهايو ڇاهي؟ هڪڙو مسلمان ٻئي مسلمان جو لا يظلمه ولا يخذله مسلمان جو ڪم آ جو ٻئي مسلمان سان ظلم نه ڪري. ڪنهن سان ظلم نه ڪري ۽ ڪنهن کي خوار نه ڪري. آج همين ڪسي ڪي ٿوڙي سي بات مل جائي نا تو هم اٺتي هين اور لوگون مين اس ڪو خوار ڪرتي هين شرمسار ڪرتي هين اري دوستو اگر چاهتي هو الله تعالي تمهاري عيبون پر پرده ڊال the تو دوسري عيب دارون ڪي عيبون پر پرده ڊالو دوسرون ڪو ڍانپو الله تمهين ڍانپ the گا. جيڪو ٻين جا عيب کوليندو، الله ان جا عيب اگهاڙا ڪري ڇڏيندو. جيڪو ٻئي جا عيب ڍڪيندو، رب دنيا ۾ به آخرت ۾ به ان جا عيب ڍڪي ڇڏيندو. ڪنهن کي خوار نه ڪيو، ڪنهن کي شرمسار نه ڪيو، ولا يحقره، ڪنهن کي حقير نه سمجهو، ڪنهن کي ذليل نه سمجهو، ڪنهن کي گهٽيا نه سمجهو، ڪنهن کي ڪمتر نه سمجهو، ائين نه چئو ته هي خوار آ، ذليل آ. ادا اهو به رب جو ٻانهو آ، پنهنجي رب وٽ اهو به پيارو آ. ڪهڙي خبر ته اهو جنهن کي تون ذليل سمجهين ٿو، الله وٽ تو کان وڌيڪ اهو پيارو هجي.